بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، والصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، هذه سلسلة العروة الوثقى. قال الله تعالى: ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض، إن ذلك في كتاب، إن ذلك على الله يسير. للقدر 4 مراتب يجب الإيمان بها. الأول العلم، والثاني الكتابة، ودليلهما في الآيات السابقة الذكر. الثالث المشيئة. قال الله تعالى: وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. الرابع الخلق. قال الله تعالى: الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. أحبتي في الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يروق بابدو تنكيستي وانتي وليدبنو وهي مراتب قدرات. قدري أركان إيمانا كيسا إساتوكو إساتي أمانون مراتب سدي أفر أفكيسا قبا. مراتب أفر أفكيسا تأمتا. مرتبان درا العلم بيكولا، علم ربيتي، علم ربي شاملة انتهي. فقد علم الله سبحانه وتعالى إجمالا وتفصيلا أن ما كان وما يكون وما لم يكن لو كان كيف يكون. ربين كينا علمي إساك أزل سنكيست وهنده بيكيجرا. إجمالة اللي تكو تكون اللي وانتي بيكم سربي كينا جلابه تكو اللين انجرتو. كناف ربين كينا وانته اللي وانته هدو اللي وان هنتهين اللي أصوته أكمت أكته هند إسي بيكاجر ربين كينا. إني لما فنامو مشيئة جتشون فئي ربي كيناتي. ربين كينا ونتوكو كوني كان كيست مشيئة ربي جلا وانتبها هنجرتو. وانتي في ربيتين ألا أرقما هنجرتو. وانتي في ربيتين ألا تها هنجرتو كوني كان كيست. كناف ربين كينا yoo inni fedhe wanni takka wanni agartee hin taane hin jirtu. Akki jedhu rabbi: wamaa tashaa'uuna illaa an yashaa allahu rabbul caalamiin. Isin hin feetan yoo rabbiin agartee caalamaa fedhe malee fedhiin teessan adda uguruu hin geettuu jedha. Kanaaf nutis hin feenaa, rabbiin keenna hin fedhaa. Garuu yoo fedhiin teennata rabbii kan galtu taate hin taati. yookaan ammoo fedhii rabbiitu taha malee fedhiin namaa haga fedhillee yaadu haga fedhillee fedhu hin taatu jecha. Inni afraffaadha khalqiidha. Rabbiin keenna waa hundahu eega fedhee katabee loohal mahfuuz keessatti barreessee beekee fedhee eega jedhe ammoo ijaada takwiina argamsiisuudha. وانسان كونودا خلقينا. ربي أكجنو الله خالق كل شيء. ربين أوما وهنداتي. ربين كينا وهنداه إسات أومي وانت أغرتي أوما إسا جلابه تكلين هنجرتو. هو خالق الأبد وفعله. ربين كينا قبرتشل إسات أومي دلقا إسالي إسات أومي. أكا أغرتي أمني معتزلات جرن سنيمتي. مال جرن جري ربيني قبرتش أومي قبرتشي دلقا إسا أومته جرى الله أكسيمتي. ربنا قرتي قبرتش اللي دلقا إسا اللي وانا قرتي إني دلقوا اللي رب متو أومي. خلقكم وما تعملون جل إسن اللي أومي جرى وان إسن دليدنس
uumee kanaaf iimaanni arkaanni iimaanaa kan dhumaa qadaratti amanuudha. qadarri ammoo maraatiba afran kana qaba. tokkoffaan beekuu rabbiiti, lammaffaan ammoo kitaabaadha, waan beekessa rabbii lawhal mahfuuz keessatti katabuudha. inni sadaffaa ammoo fedhuudha. inni afraffaa ammoo waan fedhe san akka fedhe isaatitti akka hikmaan isaa murteessitetti waan san argamsiisuudha. kanaan alatti ammoo iimaanni namaa ammoo hin guutamu. rabbiin agartee warra arkaana iimaanaa hundattuu saddaqee dhugoomsee arkaana iimaanaa keessa kan qadaraa kadhumaa kanallee dhugoomsee maraatiba isaa hunda waliinuu dhugoomsee boruu jannata rabbiitiin milkaahu rabbiin maraa haa taasisu. هذا وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.